الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده۔ اما بعد، برادران اسلام، عزیزان مکرم، ما عبدالحکیم بگٹی اے بیانا کنگاں۔ مرشی منا اے نشست اندرا ہمے سلسلہ بیان کنگ ءِ ارادہ ایں کہ یکیں نیت و یکیں سلاما گوں چار رکعت سنت پڑھگ ءِ ثبوت۔ اے سلسلہ ما عرض اش ایں کہ مئے ہندوستان و پاکستان ملکانی اندرا پچے کہ زیادہ تر حنفی مذہب رائج ایں، تو ہمودا ہمے ملکانی اندرا اگر کسے برو پیشین ءَ چار رکعت سنت، پیشین ءَ نمازا ژہ پیشا دو دو رکعتیا پڑھی، دو نیتا گوں پڑھی، دو سلاما گوں پڑھی، تو مردم ہما ملک، ہمے دوئیں ملکانی حیران بیاں۔ و شاید ہمرگہ گوشاں کہ اے تانگے نمازے پڑھگیں، نماز گندگیا پڑھتی، جوانیا سدھائیا نہ پڑھتی۔ پچے کہ آں دومی مذہبانی نمازاں صحیح نیاں۔ لیکن حنبلی و شافعی دومی مذہبانی اندرا پیشین ءَ چار رکعت سنت تہ پڑھگی، پڑھگی تہ چار رکعت سنت، لیکن دو سلاما گوں، دو نیتا گوں، دو دو رکعت کنگی، جدائیا پڑھگی۔ تہ نی ہما کہ اودا اکثریت حنفی مسلک والانی ایں، تہ آں اے ٹوکاں صحیح نیاں۔ علماء تہ صحیح آں، لیکن عوام صحیح نہ۔ ہما کسے کہ ہمے رنگ پڑھگ گنداں، تہ ہما حیران بیاں۔ ہمے حالیں گر تو سعودی ملک اندرا کہ اودا نشتگیں پاکستانی و ہندوستانی، خاص طور ہما بلوچ کہ مئے زبانا پوہ بیاں، ہماہاں اصرار کھدا، ہماہاں کلہ داتا کہ اگر ثبوت استیں حدیثانی اندرا چار رکعت سنت یکیں سلاما گوں پڑھگئے، تہ ہمے تقریرا ریکارڈ کن، پچے کہ ما ادا کمڑو پریشانوں، مارا اے ہند ءِ مردم مطلب تانہا جنگاں و گوشگاں کہ شوئے نماز غلط ایں۔ ہمے چار رکعت سنت یکیں نیتا گوں، یکیں سلاما گوں پڑھگ ہمے ثابت نہ ایں۔ پچے کہ آ ہند ءِ عوام حنبلی مسلک ءِ، حنبلی مذہب ءِ مردماں، تہ آہاں را حنبلی مذہب معلوم ایں، لیکن حنفی مذہب ءِ معلومات عوام ءَ را نہ ایں، علماء صحیح آں۔ تو عوام ہمے وجہا ژہ ہمینگا یکیں سلاما گوں چار رکعت کہ پڑھتے گندی، تہ آ حیران بیاں و گوشاں کہ اے نماز سدھائیا ایشاں نہ پڑھتا، ایشاں نماز گندگیا پڑھتا۔ تہ ہمے وجہا ژہ ہما ہند ءِ مردماں گوشتہ کہ چار رکعت سنت ءِ یکیں سلاما گوں اگر پڑھگ ءِ ثبوت استیں، تہ ہما ثبوتاں ریکارڈ کن، چونا تہ ما ہما اشکنوں، دیما دے کسے آر اشکنائنوں۔ تہ ہمے سلسلہ نی ما ادا چیئے بیان کنگاں۔ اصل ایشیں کہ مارا مسلماناں را اللہ عز و جل سبحانہ و تعالی گوشتی گرگی و ہر شے کہ اللہ مارا داتا ہما قبول کنگی و مارا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانبرداری کنگی، ہر شے کہ مارا نبی صلی اللہ علیہ وسلم داتا مارا ہما زیرگی۔ چو کہ اللہ تعالی قرآن مجید اندرا سورۃ الحشر آیت نمبر 7 اندرا فرمائتا، وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا۔ یعنی اللہ تعالی فرمائتا کہ اشارہ ہر شے کہ اللہ رسول دیگئے تہ ہماہیا قبول کنے، ہر شے آ جو اشارہ کہ منع کنگئے تہ ہما شے نزدیکا مریت۔ تہ نی اگر اللہ رسول صلی اللہ علیہ وسلم آ چار رکعت سنت یکیں سلاما گوں پڑھتا، گڑ تہ مارا اے قبول دے کنگی زیرگی دے، اگر ثابت نہ تہ گڑ مارا اے کنگی نہ۔ اے سلسلہ ما صریح حدیث آتکئی ایں، عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم كان لا يدع أربعا قبل الظهر وركعتين قبل الغداة۔ رواه البخاري۔ اے حدیث صحیح بخاری اندرا آتکا، حدیث نمبر 1142۔ اے حدیث ءِ ترجمہ ایش ایں کہ حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائنگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ پیشین ءِ فرض ءَ چہ پیشا چار رکعت سنت پابندی گوں پڑھت۔ و دو رکعت پیشین فرضا رندا پابندی گوں پڑھتی۔ مطلب ہمے ششیں رکعت سنت مؤکدہ بیتگاں، پچے کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے پابندی گوں پڑھتگاں۔ دومی حدیث ہم آتکئی ہیں، عن عبد الله بن عمر رضي الله عنهما قال: صليت مع رسول الله صلى الله عليه وسلم ركعتين قبل الظهر۔ رواه البخاري۔ اے حدیث دے صحیح بخاری اندرا آتکا، حدیث نمبر 1139۔ تا اے حدیث ءِ ترجمہ ایش کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرمائنگا کہ من نبی صلی اللہ علیہ وسلم پجیا پیشین نمازا جا پیشا دو رکعت سنت پڑھتا۔ تو ایشی آ جا ثابت بیگا دو رکعت سنت پیشین نمازا جا پیشا۔ تا نی کڑدے فقہا، کڑدے علماء گوشتا کہ چیار رکعت تا استاں، پر ہمے صورتا گوں استاں کہ آہاں جدا جدا کنے پڑے، دو رکعت جدائیا، دو رکعت جدائیا، گڑا آہاں جا دو رکعت بی سنت مؤکدہ و دو رکعت بی سنت غیر مؤکدہ، چیار استاں۔ اے حدیث آ رکعت کا کہ دو رکعتاں اشیا ہما مؤکدہ ایں دو رکعت ڈسدگاں، آ حدیثا پورا ایں چیاریں ڈسدگاں۔ لیکن حنفی مسلک ءِ مطابقا ہر چیاریں رکعت سنت مؤکدہ، جدا کنگی پچے کہ نیاں۔ تو نی سوال ایش کہ چیار رکعت سنت پیشین فرضا جا پیشا دے ثابت ہیں و دو رکعت سنت پیشین نمازا جا پیشا دے ثابت ہیں۔ کسے آ کہ چیار رکعت پیشین فرض نمازا جا پیشا سنت پڑھتا تو آں دے غلط نہ۔ کسے آ کہ دو رکعت نماز سنت پڑھتا پیشین نمازا جا پیشا تو آں دے غلط نہ۔ باقی مسئلہ اے سرا آتکا کہ چیار رکعت سنت کہ حدیث اندر آتکا، اے یکیں سلاما گوں پڑھگ ثابت ہیں یا ثابت نہ؟ یعنی چار رکعت یک نیتے و دو التحیات و یک سلامے بی۔ یا نیتے یا سلامے دو التحیات۔ ہمے شکلا گوں چیار رکعت سنت پڑھگ ثابت ہیں یا ثابت نہ؟ اصل مسئلہ ہمیش ہیں۔ تو اے سلسلہ عرض ایش کہ حدیث اندر آتکا، عن ابی ایوب الانصاری رضی اللہ عنہ قال: ادمن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اربع رکعات عند زوال الشمس۔ اے حدیث اندرا حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ فرمائنگا کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیشہ کتوئی واسطہ پہ پابندی یا گوں، روش کہ بیگھین وٹ لڑث، یعنی پیشین پلوا روش کہ لڑث، تو گڑا نبی صلی اللہ علیہ وسلم چیار رکعت پڑھث پابندی یا گوں۔ قال فقلت یا رسول اللہ، حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ فرمانے، ما عرض کھدا کہ اے اللہ رسول، ما هذه الركعات التي أراك قد أدمنتها؟ من پول کھدا، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ہمے چاریں رکعت چیں نمازے کہ تا ہمیشہ پابندی آ گوں پڑھگائے؟ قال ان ابواب السماء تفتح عند زوال الشمس۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، پچے کہ آسمان دروازہ چو کہ روش بیگھین وٹا لڑگیں، پیشینا جا ٹبگ وٹا لڑگیں روش، تو ہمے ٹیما آسمان دروازہ بسکاں۔ فلا ترتج حتی یصلی الظہر۔ تا ہمے دروازہ دانکو کہ پیشین فرضیں نماز پڑھ نجیت، ہمے دروازہ کتو بت کیاں۔ فأحب أن يصعد لي فيها خير۔ منا ہمے پسند ہیں کہ ہمے ٹیم اندرا، یعنی روش پیشینا جا بیگھین وٹا لڑگا دگتو، پیشین فرض نماز جا پیشا، ہمے نیاما ما کوئی جوائیں عملے کنا۔ چونا دمئی ہما جوائیں عمل دروازہ بت کیاں برزا برو، اللہ گرا قبولیت واسطہ پہ پجی مئی عمل۔ قال قلت یا رسول اللہ، گڑا حضرت ابو ایوب انصاری فرمانے کہ من عرض کھا کہ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، تقرأ فیہن کلہن، ہمے چاریں رکعتانی ہر رکعت اندرا شا الحمدہ جا رندا دومی سورتے دے ملائنگائے؟ قال نعم۔ ابو ایوب انصاری فرمانے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہا، ما ہمے چیاریں رکعت سنت ءِ کل رکعت ءَ را الحمد ءَ رندا سورت ءَ ملائینگاں۔ قال قلت فيها سلام فاصل، ما عرض کتا کہ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، ہمے چیاریں رکعتانی جدا کنگ ءِ واسطہ پہ نیاما کوئی سلامے است؟ ہمیشانی بہر کنگ ءِ، دو دو کنگ ءِ واسطہ پہ نیاما سلام پیرائینگی۔ قال قلت فيها سلام فاصل، ایشانی جدا کنگ ءَ پہ سلام پیرائینگی نیاما؟ قال لا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ نہ، ہمے نیاما سلام پیرائینگی نہ، آخرا میں سلام پیرائینگی۔ اے حدیث رواہ احمد فی مسندہ، اے حدیث امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ مشہوریں کتاب، حدیث کتاب مسند امام احمد اندر آتکا، حدیث نمبر 23532۔ قال شعیب الارناؤط حسن لغیرہ، یک عالم مزائیں محقق ہے، آئی ہمے حدیث تحقیق کتا گوشتا کہ اے حدیث درجہ کہ استیں حسن لغیرہ، اے دومی حدیثانی تائید وجہ جا اے حسن درجہ دا پجدا۔ تا حسن درجہ حکم چیں؟ حسن تا حدیثار گوشاں۔ قال الشیخ محمد صالح المنجد، اے سعودی ءِ یک عالم شیخ محمد صالح المنجد، آہی ءَ لکھتا کہ الحدیث الحسن ينقسم الى قسمين، حدیث حسن ءِ دو نمونہ، حسن لذاته، یکے آر گوشاں حسن لذاته، و حسن لغیره، دومی آر گوشاں، دومی نمونہ آر گوشاں حسن لغیره۔ والحدیث الحسن بقسمیه، حدیث حسن کہ استیں آہی دوئیں قسم، دوئیں نمونہ، كالصحيح في الاحتجاج به، آہی حکم ہمیشیں کہ دلیل طورا آہی آر ہمرگا قبول کنگی، چو کہ صحیح حدیث قبول کنگی۔ یعنی حسن حدیث کہ استیں، آں دے صحیح ہے یک قسمے۔ تا اے مسئلہ حدیث حسن آج ثابت بیتا کہ پیشین نماز چار رکعت سنت یکیں سلام آگوں پڑگی۔ گڑ تو دومی حدیث، عن ابی ایوب ان النبی صلی اللہ علیہ وسلم كان يصلي قبل الظهر اربعا اذا زالت الشمس۔ دومی حدیث اندر آتکا حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ فرمائنگئے کہ نبی صلی اللہ علیہ وسلم ظہر نماز آج پیشین نماز آج پیشا چار رکعت ہمے ٹیم پڑھت چو کہ روش نیرموش آج کمیں پدا لڑتیں۔ لا يفصل بينهن بتسليم، ہمے چاریں رکعتانی نیاما سلام پیرائیں تو دو دو خود جدا نہ گتنتی۔ قال ان ابواب السماء تفتح اذا زالت الشمس۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہمے ٹیما پچے کہ آسمان دروازہ بسکگاں چو کہ روش نیرموش آج بیگہ وٹا لڑگیں، تو ہمے وقتا آسمان دروازہ بسکگاں، ہمے وجہ آج ما ہمے چار رکعت پڑھگاں۔ اے حدیث آمد آتکا کہ نیام التحیاتا سلام نہ پیرائنتی۔ لا يفصل بينهن بتسليم۔ رواہ ابن ماجہ، اے حدیث ابن ماجہ اندر آتکا، حدیث نمبر 1157۔ گڑ تو سیمی حدیثیں، عن ابی ایوب عن النبی صلی اللہ علیہ وسلم قال، حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ اے حدیث اندرا فرمانے، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اربع قبل الظهر ليس فيهن تسليم۔ پیشین نماز آج پیشا ہمے طریقہ گوں چار رکعت سنت پڑھگ کہ آہانی نیامی التحیاتا میں سلام نیستیں۔ اربع قبل الظهر ليس فيهن تسليم، کہ آہانی نیاما سلام پیرگی نہ، تفتح لهن ابواب السماء، تہ ہمے رنگیں چار رکعت کسے کہ پڑھی، تہ ہمے نماز واسطہ پہ آسمان دروازہ بتکیاں، ہمے نماز اللہ گورا قبولیت واسطہ پہ برز رو۔ رواہ الترمذی، اے حدیث ترمذی شریف اندر آتکی ہیں، حدیث نمبر 1230۔ حسنہ الالبانی، اے حدیث باروا شیخ البانی رحمہ اللہ فرمائتا کہ اے حدیث دے حسن درجہ ءِ، صحیح ایں حدیثے۔ اے حدیث ءَ دے ثابت بیتا کہ پیشین چیار رکعت یکیں سلام ءَ گوں پڑھگ ثابت ایں۔ گڑ تو اے چارمی حدیث ایں، اے حدیث اندر آتکئی ایں، عن ابی ایوب الانصاری رضی اللہ عنہ، حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ فرمائنگ ایں، ان النبی صلی اللہ علیہ وسلم کان یدمن اربع رکعات عند زوال الشمس۔ ابو ایوب انصاری رضی اللہ عنہ فرمائنگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم پابندی ءَ گوں چیار رکعت پڑھتے، چوکہ روش نیرموشا ژہ پیشین پلوا لڑیتیں۔ فقلت یا رسول اللہ، گوشگا کہ ما عرض کھدا، اے اللہ نبی، انک تدمن هذه الاربع رکعات عند زوال الشمس۔ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، تہ پابندی ءَ گوں ہمے روش کہ بیگھا وٹا لڑگ ایں، تہ چیار رکعت پابندی ءَ گوں شا پڑھگا ئے، ہمے چے نمازے؟ فقال، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان ابواب السماء تفتح عند زوال الشمس، کہ آسمان دروازہ ہمے ٹیما کہ روش نیرموشا ژہ کمیں بیگھین وٹا لڑگ ایں، آسمان دروازہ بسکگاں۔ فلا ترتج حتی یصلی الظہر، تہ ہمے دروازہ دانکو کہ پیشین فرضیں نماز پڑھ نجیثہ، دانکو کتو ہمے دروازہ بتکیاں۔ فأحب أن يصعد لي في تلك الساعة خير، منا ہمے ٹوک پسند ایں کہ ہمے وخت لافا کوئی جوائیں عملے مئی وٹا ژہ ہمے دروازہ پہ بڑزا لانکو کھدیا برو، ہمے وجہ ژہ ما اے چیار رکعت پڑھگاں۔ قلت أفي كلهن قراءة، ما عرض کھا کہ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، ہمے چیاریں رکعتاں کلانی اندرا فاتحہ ژہ الحمدہ ژہ رندا دومی سورتے ملائنگی؟ قال نعم۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہا، ہر رکعتا را الحمدہ ژہ رندا سورت ملائنگی۔ قلت هل فيهن تسليم فاصل؟ ما عرض کھا کہ اشانی نیاما سلام پیرائنگی، یعنی دو رکعتا ژہ رندا، پیشی دوئیں رکعتاں ژہ پدی دوئیں رکعتاں جدا کناں؟ قال لا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ نہ، ہمے چیاریں رکعتاں یا سریا پڑھ، یا ہندیا پڑھ، آخرا میں سلاما پیر۔ رواہ الترمذی، اے حدیث دے امام ترمذی ءَ روایت کھدا فی مختصر الشمائل المحمدیہ۔ اے کتاب ءِ نام ایں مختصر شمائل المحمدیہ۔ ہمے کتاب ءِ اندرا امام ترمذی ءَ اے حدیث روایت کھدا، حدیث نمبر 249۔ صححہ الالبانی، شیخ البانی رحمہ اللہ فرمائتا کہ اے صحیح ایں حدیثے، یعنی اے حدیث صرف حسن دے نہ بلکہ صحیح ایں۔ تہ نی شیخ البانی رحمہ اللہ قول مطابقا چیار رکعت سنت یکیں سلاما گوں صحیح ایں حدیث ثابت بیتا۔ پدا اے حدیث بازیں کتابانی اندر آتکا، نی من کل کتابانی آتکگیں حدیث الفاظاں پڑھگا نیاں کہ بیان دراج بی، لیکن ہما حوالاں دیگاں کہ تاں کتاب اندر اے حدیث آتکا، اودا حدیث نمبر چیں۔ اخرجہ الدارقطنی فی العلل الواردہ، یک کتاب امام دارقطنی ءِ، آ کتاب ءِ نام العلل الواردہ، ہما کتاب ءِ جلد نمبر 6، صفحہ نمبر 129 اندرا دے آتکا۔ گڑتو و اخرجہ الحمیدی فی مسندہ، گڑتو اے حدیث کہ پیشین نماز چار رکعت یکیں سلام آ گوں پڑھگی، ہمے مسند حمیدی اندرا آتکا، اودا حدیث نمبر 349، تا 49۔ اودا حدیث نمبر 349۔ گڑتو اگر دتی ہندے آتکا، و اخرجہ ابن خزیمہ فی صحیحہ۔ گڑتو ابن خزیمہ، امام ابن خزیمہ رحمہ اللہ وتی کتاب ابن خزیمہ اندرا دے اے حدیث آڑتا، وتی کتاب کہ استیں آہی صحیح ابن خزیمہ۔ صحیح ابن خزیمہ کتاب اندرا امام ابن خزیمہ اے حدیث آڑتا، حدیث نمبر 1214۔ گڑتو اگر دومی ہندیا، واخرجه الطبراني في المعجم الكبير، اے ساگی حدیث کہ پیشین نماز چار رکعت سنت یکیں سلاما گوں پڑھگی، اے اگدے امام طبرانی رحمت اللہ علیہ وثی کتاب المعجم الکبیر اندرا آڑتا، حدیث نمبر 4032۔ گڑ تو اگدے دومی ہندیا، واخرجه البيهقي في السنن الكبرى، امام بیہقی رحمت اللہ علیہ اے حدیث آڑتا وثی کتاب السنن الکبریٰ اندرا، حدیث نمبر 4253۔ گڑ تو اگدے دومی ہندیا، واخرجه ابن ابی شیبۃ فی المصنف، امام ابن ابی شیبہ رحمت اللہ علیہ آہیا وثی کتاب مصنف اندرا دی اے حدیث آڑتا کہ پیشین نماز چار رکعت سنت یکیں سلاما گوں پڑھی۔ اودا حدیث نمبر کہ استیں 5981۔ گڑ تو دومی ہندے آتکئی ایں، واخرجه الامام محمد بن حسن الشیبانی فی الموطأ۔ امام محمد بن حسن شیبانی رحمت اللہ علیہ اے کتاب اگدے آڑتا وثی کتاب الموطأ اندرا، صفحہ نمبر 106۔ اے کل حدیثانی اندرا ٹوٹل ادا ما 11 حوالہ داتا، ہمے کل 11 حدیثانی اندرا ہمرگا آتکئی ایں کہ پیشین چار رکعت سنت یکیں سلاما گوں پڑھگی۔ ادا گڑ تو ہما مردم کہ گوشگاں کہ پیشین نماز دو دو رکعتیا پڑھگی ایں، یعنی ہما کہ فرض نہ ایں، غیر فرض نمازانی اندرا دو دو رکعتیا سوا بڑزا سہ سہ رکعتیا، چار چار رکعتیا پڑھگی نہ ایں۔ چار چار رکعتیا، دو دو رکعتیا صرف فرض پڑھگی ایں۔ تہ ایدا یک حدیث آتکئی ایں، عن ابن عمر عن النبي صلى الله عليه وسلم قال: صلاة الليل والنهار مثنى مثنى۔ اے حدیث امام ابو داؤد ءَ روایت کھدا، حدیث نمبر 1285۔ اے حدیث ءِ ترجمہ ایشیں کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمائنگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائتا کہ شف ءِ نماز و روش ءِ نماز دو دو رکعتیں۔ شف ءِ نماز و روش ءِ نماز دو دو رکعتیں۔ تو بظاہر اے حدیث ءِ عمومیت ءِ لافا کل نماز شامل ایں۔ پچے کہ اے حدیث ءِ اندرا تو ہمرگا دنے آتکہ کہ فرضاں بلے سنتائیں ترتیب ہمیشیں کہ دو دو رکعتیا پڑھتے۔ اے ہمے کر عام الفاظاں کہ صلاة اللیل والنہار، شف ءِ و روش ءِ کل نماز دو دو رکعتاں۔ تو بظاہر تو اشی اندرا کل نماز شامل ایں۔ لیکن فرضیں نماز دوہمی دلیلانی و دوہمی ثبوتانی وجہ ژہ بالاجماع اے حدیث ءِ عمومیتا ژہ مستثنی و دراں۔ تہ دوہمی دلیلاں فرضیں نماز اے حدیث ءِ الفاظاں ژہ در کھدگاں کہ اے حدیث ءِ الفاظ فرضیں نمازاں شامل نہ ایں۔ فرضیں نمازانی ترتیب ہمے نہ کہ کل دو دو رکعتیا پڑھگی ایں۔ تہ اے حدیث ءَ ژہ فرضیں نماز در بیتگاں، دوہمی دلیلاں در کھدگاں۔ ہمے رنگا کڑدے غیر فرضیں نماز دے بالاجماع اے حدیث ءِ عمومیتا ژہ دراں۔ کڑدے غیر فرضیں نماز دے آہانی حکم دے دو دو رکعتی ءَ نئے۔ ہما غیر فرضیں نمازانی حکم دے دو دو رکعتی ءَ نئے۔ ہمیشی چکا دے اجماع ایں۔ چو کہ وتر ءِ نماز ایں۔ یعنی وتر ءِ نماز تہ دو دو رکعت دے نوی، او فرض دے نئے۔ مطلب تہ اے حدیث ءِ لافا کڑدے غیر فرضیں نماز دے شامل نئے، چو کہ وتر شامل نئے، وتر ءِ باروا تہ اجماع کہ شامل نئے۔ کہ سئے بیثہ تہ گڈ دے دو دو ءَ ژہ در بیثہ۔ اگر وتر نمازا کسے سئے رکعت کنت پڑھی، گڈ دے دو دو تہ نویثہ نا۔ و اگر یکے بیثہ تہ گڈ دے دو دو ءَ ژہ در بیثہ۔ اگر سئے نہ پڑھتی، وتر نماز یک رکعتے پڑھتی، گڈ دے دو تہ نویثہ۔ گڈا مطلب تہ غیر فرضیں نماز دو نویثہ، یا سئے بیثہ یا یکے بیثہ۔ مطلب تہ اے حدیث کل نمازاں را شامل نئے۔ یعنی ہچ صورتا مہ دے دو دو حوالائیں عمومیتا مہ شامل نئے۔ وتر نماز سئے رکعت کنے پڑی گڈ دے دو دو والائیں چیا ما شامل نہ حدیثا ما، اگر کہ یک کنے پڑی گڈ دے شامل نہ، ہچ صورتا اے حدیث عمومیتا ما شامل نہ۔ چوکہ وتر ڈولیں، چوکہ وتر ڈولیں غیر فرضیں نمازے دومی دلیلانی و ثبوتانی وجہ ژا دو دو رکعت والائیں حدیثا ژا دریں، تہ گڈا چیار رکعت والائیں سنت دے دومی دلیلانی و ثبوتانی وجہ ژا دو دو رکعت والائیں حدیثا ژا دریں۔ آخرا ما اے سلسلہ ما عرض اشیں کہ قال الشیخ ابن باز رحمہ اللہ، شیخ ابن باز رحمہ اللہ فرمائتا، یصلی کل رکعتین علی حدہ، ترتیب ہمیشیں کہ ہر دو رکعتا جدا جدائیا پڑھی، ثم یسلم منہما، چوکہ دو رکعت پڑھتے گڑا سلاما پیرانی۔ ترتیب ہمیشیں۔ فإن صلاها أربعا جميعا، اگر چیاریں رکعت یسر کھدو پڑھتنتی، دو دو نہ ہوتنتی، فلا حرج، تو گڈ دے کوئی حرج نیستیں، لإطلاق بعض الأحاديث الواردة في ذلك، پچے کہ کڑدے حدیث اے باروا وارد بیتی ہیں۔ کڑدے حدیث اے باروا آتکئی ہیں کہ چاریں رکعتاں یکیں سلاما گوں پڑھے۔ تا ابن باز رحمہ اللہ فتویٰ دے ہمیشیں کہ چار رکعت یکیں سلاما گوں جائز ہیں، حرج نیستیں۔ قال الشيخ ابن باز رحمه الله، يصلي كل ركعتين على حدة ثم يسلم منهما، فإن صلاها أربعا جميعا فلا حرج لإطلاق بعض الأحاديث الواردة في ذلك۔ تو اے بیت ثبوت چار رکعت سنت یکیں نیتا گوں پڑھگ۔ تا نی ما ادا پیداگاں وتر نماز پلوا، پچے کہ کڑدے سنگتا سعودی آ جو مئی پلوا کلہ داتا کہ وتر نمازا ما کہ پڑھگاں، تا ادا مردم گوشگاں کہ اے نماز شوئے صحیح نہ۔ اگر صحیح ہیں، ثابت ہیں، تا ہمیشی ہے مارا ثبوت درکار ہیں۔ تا اے سلسلہ ما، وتر نماز سلسلہ ما عرض اشیں کہ عن عائشة قالت، كان رسول الله صلى الله عليه وسلم لا يسلم في الركعتين الأوليين من الوتر۔ حضرت عائشہ رضی اللہ عنہا فرمانے ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم وتر سری دوئیں رکعت کہ پورا کھداں گڑا سلام نہ پیرائنتی۔ رواه الحاكم في المستدرك۔ اے حدیث امام حاکم آ وتی کتاب المستدرک اندرا آڑتا، حدیث نمبر 1139۔ قال حديث صحيح۔ امام حاکم آ اے حدیث روایت کھدو گڈ لکھ دی کہ اے صحیح ہیں حدیث ہے۔ تو اے حدیث ہم آتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم وتر دوئیں رکعتاں کہ پڑھتنتی گڑا سلام نہ پیرائنتی۔ گڑ تو دومی حدیث اندر آتکا، عن عبد الله بن مسعود قال، قال رسول الله صلى الله عليه وسلم، وتر الليل كوتر النهار، صلاة المغرب ثلاثة۔ اے حدیث اندر عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمائن گئے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ شو وتر دے روش وتر ڈولیں، چوکہ مغرب نماز سئے رکعتاں۔ یعنی روش وتر کہ استیں مغرب نماز ہیں، شو وتر کہ استیں شو والا وتر والا نماز ہیں۔ تا ایدا جا دے معلوم بیتا کہ وتر نماز مغرب نماز ڈولا سئے رکعت ہمے رنگا پڑھگی، چوکہ مغرب نمازا مردم دو رکعت پڑھتو التحیاتا دے پڑھگئیں، گڈا اگہ دے کڑو بیتو سومی رکعتا پڑھگئیں۔ پچے کہ ادا تشبیہ داتگیں مغرب نمازا گوں کہ شو وتر دے روش وتر ڈولیں، یعنی شو وتر دے مغرب نماز ڈولیں۔ تا ہمے وجہ آ جا اے حدیث آ دے ثابت بیتا کہ وتر سئے رکعت دے استیں، پر مغرب نماز ڈولا نیام التحیات دے پڑھگی ہیں۔ اے حدیث رواه الدارقطني في سننه۔ اے حدیث آتکی ایں سنن دارقطنی اندرا، حدیث نمبر 1653۔ گڑ تو دومی حدیث ایں، عن عبداللہ بن مسعود قال، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمائنگے، ارسلت امی لیلة لتبیت عند النبی صلی اللہ علیہ وسلم۔ من یہ روشے وثی ماث نکو دیم داثا کہ تہ برو نبی صلی اللہ علیہ وسلم گورا قیام آکاں۔ شوا ہمودا نبی صلی اللہ علیہ وسلم لوگا بی۔ فتنظر کیف یوتر۔ تہ ہمودا ہمے ٹوکا گند کہ نبی صلی اللہ علیہ وسلم وترا تانگا پڑگئیں۔ فباتت عند النبی صلی اللہ علیہ وسلم۔ تہ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمانے کہ مئی ماث ڈاڈی نبی صلی اللہ علیہ وسلم گورا شدو، شفا ہمودا قیام کھدی۔ فصلى ما شاء الله أن يصلي۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم شوا کڑو بیثو نماز پڑھثہ، ہرچی کہ اللہ مرضی بیثہ ہمے کر پڑھثی۔ حتى إذا كان آخر الليل، چو کہ شف شدو آخری بیثہ، وأراد الوتر، گڑا نبی صلی اللہ علیہ وسلم کہ ارادہ فرمائتا کہ نی من وتر پڑھاں، تہ وترا پہ جکھدہ، فقرأ بسبح اسم ربك الأعلى۔ سری رکعتا ما، في الركعة الأولى، سری رکعتا ما سورة الأعلى پڑھثی، وقرأ في الثانية قل يا أيها الكافرون۔ گڑ تو دوہمی رکعتا ما، وتر دوہمی رکعتا ما سورة الکافرون پڑھثی، ثم قعد۔ گڑا دو رکعت کہ پورا فرمائتا نبی صلی اللہ علیہ وسلم تہ گڈا نشتہ۔ یعنی دو رکعتا ژہ رندا سدھا یا کڑو نہ ویثہ۔ سئیں رکعت اوار نہ ہوتنتی، ملائینتنتی نا، بلکہ نشتہ و التحیات پڑھثی۔ ثم قام، گڑا التحیاتا ژہ رندا اگد نبی صلی اللہ علیہ وسلم سیمی رکعت واسطہ پہ کڑو بیثہ۔ ولم يفصل بينهما بالسلام۔ ہمے نیام التحیاتا ما نبی صلی اللہ علیہ وسلم سلام نہ پیرائینتہ۔ ثم قرأ بقل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم سیمی رکعت اندرا، وتر سیمی رکعت اندرا سورة الاخلاص پڑھثہ، قل هو الله أحد۔ حتى إذا فرغ كبر۔ چوکہ نبی صلی اللہ علیہ وسلم قل هو الله سورت دے پڑھثہ و پورا کھدہ تہ گڈا تکبیر گوشتی۔ یعنی چوکہ حنفی مذہب اندرا پیدا گئے کہ وتر سیمی رکعتا چوکہ الحمد دے پڑھ جیثہ، سورت دے پڑھ جیثہ تہ گڈا تکبیر گوشگی، اللہ اکبر گوشگی۔ تو ہمے رنگا نبی صلی اللہ علیہ وسلم دے سیمی رکعت اندرا تکبیر گوشتہ۔ ثم قنت، گڑا تکبیر گوشگا ژہ رندا دعائے قنوت پڑھثہ نبی صلی اللہ علیہ وسلم۔ فدعا بما شاء الله أن يدعو، گڑا ہرچی کہ دعا اللہ تعالی ارادہ بیثہ، اللہ تعالی مرضی بیثہ، ہما دعا نبی صلی اللہ علیہ وسلم لوٹثہ۔ ثم كبر وركع، گڑا چوکہ قنوت پورا کھدی، گڑا تکبیر گوشتی و گڑا رکوع کھدی۔ رواه ابن عبد البر المالكي القرطبي في كتابه الاستيعاب في معرفة الأصحاب۔ اے حدیث روایت کھدا امام عبدالبر مالکی القرطبی ءَ کہ آ مذہب ءَ دے حنفی مذہب ءِ امام نہ، مالکی مذہب ءِ امام ءَ، لیکن ہمشی باوجود اے حدیث وثی کتاب اندرا آڑتئی۔ کتاب ءِ نام الاستیعاب فی معرفۃ الاصحاب، آ کتاب ءِ جلد نمبر 4، صفحہ نمبر 500 اندرا اے حدیث آتکئی۔ اے حدیث اندرا پورا یا حنفی مسلک ءِ مطابق وتر نماز باروا آتکئی۔ گڑ تو چارمی حدیث اے سلسلہ ما، عن ابی ہریرہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا توتروا بثلاث تشبهوا بصلاة المغرب۔ اے حدیث اندرا آتکئی کہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنگئے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ لا توتروا بثلاث، کہ سئے رکعت وتر مہ پڑھے، تشبهوا بصلاة المغرب، چوکہ مغرب نماز، یعنی مغرب نماز ڈولا سئے رکعت وتر نماز مہ پڑھے۔ رواہ الحاکم فی المستدرک۔ اے حدیث امام حاکم ءَ وثی کتاب المستدرک اندرا آڑتا، حدیث نمبر 1137۔ تا اے حدیث ءِ بظاہر ہمے حکم ایں کہ مغرب ءِ نماز ءِ ڈولا شا وتر ءِ نماز ءَ مہ پڑھے۔ یعنی تو علماء کسے آ گیشتر آ کسے علماء ہمے دلیل گپتا کہ مغرب ءِ نماز ءِ ڈولا ہدیں نہ پڑھجی کہ یا تہ دو رکعت جدا کنے، یکے جدا کنے گڈ they مغرب ءِ نماز ءِ ڈولا نہ ویگیں، یا گڈا ہمرگا کنے تی کہ سئیں رکعتاں یہ ہندی آ پڑھے پر نیام اتحیاتا مہ پڑھے، گڈ they مغرب ءِ نماز ءِ ڈولا نہ ویگیں۔ اے سلسلہ ما قال الزيلعي في نصب الراية، الہدایہ شرح نصب الراية۔ آہی نصب الراية شرح اندرا امام زیلعی ءَ لکھدا کہ لا فرق بين الفريضة والتطوع إلا بإيجاب الله تعالى وعدمه۔ تہ اشیا لکھدا کہ اصلا ما فرضیں نمازاں را و غیر فرضیں نمازاں را شکل و صورت لافا و رکعتانی حساب کتاب لافا کوئی فرق نیستیں۔ فرضیں نمازانی رکعت دے ہما ڈولاں و سنتیں و نفلیں نمازانی رکعت دے ہما ڈولاں۔ صرف فرق ہمیشیں کہ آ فرضیں نمازانی ثبوت ملتا کہ اللہ تعالی اشاں را فرض قرار داتا و سنتانی نفلانی باروا ہمیں ثبوت نہ ملتا کہ اے فرض قرار داتا یا صرف ہمے شے اشاں جدا کنت، باقی شکل و صورت اصلا فرضیں و غیر فرضیں نمازاں جدا نہ کنت۔ فصلاة الفجر ركعتان، پچے کہ فجر ءِ نماز، صبح ءِ نماز ءِ فرض دو رکعتاں، والتطوع فيها ركعتان، گڑ تو فجر ءِ نماز ءِ سنت دے دو رکعتاں۔ بالکل یہ ڈولیا کہ فجر ءِ نماز ءِ دو رکعت فرض ءِ اندرا الحمد ءَ رندا سورت دے پڑھگی، و ہمے رنگا فجر ءِ دو رکعت سنت ءَ الحمد ءَ رندا سورت دے پڑھگی۔ آں دے دو رکعت، اے دے دو رکعت۔ پڑھگی آں دے یہ ڈولیا، استاں دے دو دو رکعت۔ فرض ءِ دے ہما دو رکعت، سنت ءِ دے ہما دو رکعت۔ تو دومی دے ہمرگیں کئی نماز استاں، کئی عبادت استاں کہ نفلی عبادتاں را بالکل فرضیں عبادت گھاڑیں، یعنی نمونہ یک نش، صرف آہانی نیت آر فرق بی و آہانی حکم آر فرق بی۔ اصل تہ ہمیشیں کہ ہمے حدیث ءِ مطلب چیں کہ وتر ءِ نماز ءَ مغرب ءِ نماز ءِ ڈولا مہ پڑھے۔ تہ ہمیشی ءِ علماء مطلب ہمے بیان کھدا کہ مغرب ہمے رنگا کہ بے تہجدیں وتر ءَ ہمے رنگا، مغرب ءِ نماز ہمے رنگا کہ بے تہجدیں وتر ءَ مغرب ءِ ڈولا بے تہجد مکھنے۔ یعنی وتر ءِ نماز ءَ ژ پیشا تہجد استیں، مغرب ءِ نماز ءَ ژ پیشا تہجد نیستیں۔ تہ وتر ءِ نماز ءَ دے مغرب ءِ نماز ءِ ڈولا مکھنے، یعنی بے تہجد مکھنے۔ اگر وتر ءِ نماز بے تہجد کھدو، گڑا تہ مغرب ءِ ڈولا کھدو۔ وتر ءِ نماز ءَ ژ پیشا تہجد ءَ پڑھے، گڈا وتر نماز مغرب نماز ڈول نوی۔ تہ علماء تہ ہمے تشریح کھدا۔ اگر خیر مطلب بالکل ہمے بی کہ رکعتاں رتی گھاڑے دیگی، نیام ءَ اتحیات پڑھگی نہ، وتر ءَ مغرب نماز ڈولا کنگی نہ، تہ اے سلسلہ دے عرض اشیں کہ حنفی مذہب والا دے وتر ءَ مغرب ڈولا نہ پڑھگاں۔ اے حدیث سرا تو گڑا حنفی مذہب دے اگر ہمے مطلب بیثی تو گڑا دے حنفی دے اشی سرا عملا تہ کنگاں، پچے کہ وتر ءَ مغرب ڈولا نہ پڑھگاں، پچے کہ قنوتا پڑھگاں وتر لافا، تو مغرب نمازار قنوت نیستے۔ قنوت پڑھگا وجہ ژا وتر نماز مغرب نماز ڈولا نویثا۔ سیمی رکعتا ما سورت، گڑ تو مغرب نمازا ما سیمی رکعت لافا چڑویں الحمد، لیکن حنفی مذہب والا وتر سیمی رکعتا را سورتا ملائنگا، تو گڈ they مغرب ڈولا نویثا۔ بلاں کہ سہ رکعت دو اتحیاتا گوں پڑھاں، پر فرق تہ پیدا گنی نا۔ یکے قنوت وجہ ژا، دومی تہ سیمی رکعتا را سورتا ملائنگا۔ سیمی شے اشیں کہ اگر وترا پیش امام پڑھائینگئے، تو پیش امام وترا سیمی رکاتا میں جہر کنت، زورا آواز گوں پڑھی سیمی رکاتا وترے گا۔ تہ مغرب نمازا میں سیمی رکاتا اگر کہ امام پڑھائینگئے، تہ آہیا آستئی پڑھی، سرا گوں پڑھی تھی، زور نہ پڑھی تھی۔ اید بھی تھا وتر نمازا و مغرب نمازا فرق، یعنی توڑے کہ نام اتحیاتا پڑھی، گڈ دے سئے فرق پیدا گئے، حنفی مذہب مطابقا سئے فرق پیدا گئے وتر مغرب نمازا را، یکے قنوت ء، دومی سورت ملائینگ ء، سیمی جہرا گوں پڑھگ ء۔ تہ اے کستیں خامخا ضروری ہمے پچے بیتہ کہ نیام اتحیات نہ پڑھے تہ گڈ وتر، گڈ مغرب ڈولا نہ بیگئے۔ اگر کہ نیام اتحیات پڑھتو گڈ بلاں شا ہزاریں فرقاں دیتی، گڈ دے سل خامخا مغرب ڈولا بیگئے۔ تہ بہرحال حنفی دے اے حدیث سرا عملا کرگاں، وترا مغرب ڈولا نہ پڑھگاں۔ دومی ہمیشیں کہ اصل تہ ہمیشیں کہ فرضاں را و غیر فرضاں را فرق بھی صرف نیت وجہ جا، باقی ترتیب وجہ جا اشاں را فرق نیستیں۔ اے مثنیٰ مثنیٰ والائیں حدیث دے مطلب ہمیشیں کہ کڑدے غیر فرضیں نماز دے دو دو رکعتا ژہ باز استن، چونکہ وتر نماز دو دو رکعت مطابقا نہ۔ بہرحال امید استیں کہ منی اے بیان سمجھا آتکہ، من کوشش کھو کہ من تفصیلا گوں بیان کناں۔ اللہ تعالی مارا سمجھگئے و نیکیں عملانی توفیق عطا فرمائنا۔ بہرحال اے کل مسلک صحیح ہیں، ہما ہاں کہ وتر دو رکعت جدا کھدو، یکے جدا کھدش، آں دے حدیث مطابق عملا کنگاں، آہاں کہ وتر سئے رکعت یکیں اتحیاتا گوں پڑھتگاں، نیام اتحیات نہ پڑھتش، آں دے حدیث مطابق وترا پڑھگاں۔ اگر کسیا وتر سئے رکعت ہمرگا پڑھتگاں کہ دو رکعت پڑھتو اتحیات پڑھتی، و یک رکعت پدا اگد پڑھتو گڑا سلام پھیرائینتی، تہ اشیا دے حدیث مطابقا پڑھتا۔ اے فروعی مسئلہ ہے، اشی اندرا کمیں اختلاف ہے، اشی اختلاف مزن کنگ و اشی اختلاف وجہ جا پڈانی کنگ ہمے صحیح نہ، باقی نماز کل صحیح ہیں۔ ہر ترتیب یا کسے پڑھتا، اے اہل سنت مطابقا ثابت ہیں۔ اللہ تعالی نیکیں عملانی توفیق عطا فرمائنا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔